لسر في مجارجي تماشوان برز حواس عقيد انضامي كوميتا بيوندين دبلوماسي والدرفة ده انيا اشتي وازادية ده ميفاني من برز حواس دما تباش بس فاز جبو امدابونا تا لراپورت تا گهدار کر ام دکارم ببیجن کو ایدی هفدیتنا زندی یانجی راست راست نافورا بشار الاسد و اردوغان دا نزیگویا سپاس لاوريز سپاس بيغمان هولدان تركيا شكران زلالن سردوي برپرسیارن و پلین بلند حتی سر کمار ترکیه دست نشان ده هولدانین و هفدیتنا شخوا هفدیتنین وای امنی باوریم ده یک روژه نهات نبرین بردوامی وقت بيجي هفديتن هفراج دسبيكا شورشا سوري حتى إيرو بردوامن ليل دما تالي ده گمانا من هناك سدم بلكي تيلن زيدتر چه داخوانی سر و کمار ترکیه به چه وزیر درو ترکیه به هولدان بن مثلا اف دیتن هر سری گریدا گلک مجارا به طیبتی روشا هندری ترکیه ده و بگمان وکون زانن یعنی سالاوری نیو سالاوری ده ترکیه البرو هالبجارت نهن چه برلمانی چه سر و کمار ترکیه اف همیجی هناك يعني هناك داخازن ويل هندري تركيا ده هنا فشارت كل سر خلكين تركيا يعني بربجيرن تركيا خلكين دنجي خدن اوبزيونا تركيا هناك خال اجريداينا مثلا سوري و بيغمان كار انم چه هبونا بشك ما ظنش خلقي سوري وقت نابر الهندري تركي ده روشا آبوري الهندري تركي ده هلوستيان داخوازا تركي ونريني و شابونا پيادي وق او دويني هبونا هناك اندامن سركرده پكاكي وريبا برناوي بويدا وريبا اف حمود بن وق خالن بن جهين داخوازا تركي و هلوستاوي نيزيكونا ريجيمي و هروها دانستاندنا ريجيمي باشا برز حواس انجامن فان جيفينان يعني بشار الاسد قال وزير دربه تركيا جيفيايا تجي تدبيجي اگر هيا يعني ندوركو بشار الاسد واردوغان تبيكو اردوغان داخواز كريا كو هفديتنان ورا هفديتنه اللي قال بشار الاسد انجام بده انجام فان جيفينان وتشبن قالوا نهاية مسألة هفديتن قالوا براستي نابنا وزير الدربة تركيا وسر بشار الأسد تشيبويا شينبوه براستي أوك آگهية راستقينة الجمانين جبر حتى نها برنگي فرمينا تركيا بحثاوي هفديتن قريانا راقعنا هفديتنك نهيني بو صريبو گمانا من اشخواش برويك ام نكارم بيجن يعني از نكارم تاكيد وكم قالوا او هفديتن چيبوه يعني چي نبوه ليه هولدان و داخوازا هفديتنا بردوام وقت بيجي هاي سدم يعني فايده حساب كن سياسات ده فايده وخسار فايده تركيا تشيج به هفديتنه سدم ان داخوازا وقت مقوت يعني سيت شتي سركنه او كاغتن دستي اوبزيونا تركيا ده بكارت ان الهندري تركيا ده چه مثلا هبونا پنابرا چه مثلا وقت بيجي روشا آبوري وهن زانن يعني ليرا تركي الديروكا تركيا ده نقا به قناغي شكستنا ليرا تركي نبونا كار و بار مثلا مهانين السر مثلا پککی و هون زانن يعني آستانگی نافخوایی الهندری ویدد بن اوا کاغتا رژیم تخوازش دست اپوزیونا رژیم ترکیه تخوازش دست اپوزیونه در خیل آلی الآلیه او الآلیه نافخوایی الآلیه دی الآلیه ناف دولتی روش بيغمان يعني حمو هفديتن ودانستان و تيكلين امريكي وتركا السرقلك استا باوريم ده تيك چونه يعني حتى نها قلك خال هنا نكاين الهفا بجين هف بيمانك يجبروه يكي او قناغا يعني سي قوليا امبيجن اسيتانا هر سي ولات الويد طيبت تركو روس ترك بروسارة تخوازن هناكي وقت بيجي كاغتين دي كاربينن واتي كليه فاي بروسارة السر اساسي آستي انه وقت ليستوانكي هبونا وين ناتو دا وقت هروها
تێکلیێوی مەسەلا ئەسیتانەدا وەک وڵاتێکی هون زانن یعنی حتانها دانوستاندنێ مەسەلا بویەرێ ئوکرانیا چێدبن و دەربازبوونا گەنم و مەسەلا ئابووری هەندرێ وێدا یەکش وڵاتێ دلەیزێ لێ مەسەلێدا دخوازێ وەک کاغەتش ئەمریکانارە بێژێ وا ڕێکدی هەیە ئەس دکارم وەک بێژم تێدا کار بکەم گەلۆ بەرامبەری vê helwesta Amerîkanê helwesta Ewropya helwesta welatên Ereba çi rengî têkilî û nêzîkbûnê wê hetanha nerêniye mesela va têkiliya. باش برێز حواس ئەگەر ئەم بەحسا شەرت و مەرجên herdû aliyan bikin mercên Beşar el-Esed çine ku hevdîtinan encam bide herwiha li cem Tirkiye merc hene yan dixwaze bi demeke bê şert û merc hevdîtinan encam bide li gorî ku ew jêdera ku ev yek ev nehênî belav kiriye yani çar demejmêran hevdîtin di navbera Beşar el-Esed û Wezîrê Derve Tirkiye de hatiye encamdan û bi şêweyekî nehênî şert û mercên Beşar el-Esed çi ye li ser Tirkiye gelo نها بێگومان ینی هەر وڵاتێک شەرت و مەرجێ وا هەنا ینی شەرتێ ترکیە دیارن دخوازن پەیمانە ئادانا بڕەنگێکی دی فراحتر بکێ سو 2 کیلومتر دخوازێ مەسەلا ڤەگەراندنا پەنابەرا هەندرێ وەکی دبێژێ سووریا دەدخوازێ حتا ڕادەیەکی ڕەنگێکیش ڕەنگا هەنێک خەرکێ پێڤەگرێدای بن سەهاناوێ ئۆپۆزیۆنێدا بکارێ شریک بێ هەنێک ڕەوشە ینی هەک چارەسەری یان پێشڤەچۆن va danûstandina hebe dixwaze aramî ew navlêtkê hindrê sînor de dixwaze şirîk bê mesela avakirina Sûrî a nih de ev hemû wekî dibêje daxwazin lê muqabilê wê bêguman Tirkiye jî rejîma Sûrî jî mesela piştgirtina Tirkiye yan hebûna wê li ser xaka Sûrî piştgirtina wê ji grûpê çekdara daxwazên wê wekî dibêje ev daxwaz birêz hewas yani ev daxwaza Beşar el-Esed dema ku ji Tirkiye dixwaze ku ji wan deverên wan herêmên ku derbas bûne li Sûriyê ew bihêsanî wê were encamdan Tirkiye wê karibe yan jî bihêsanî wê ji Sûriyê derkeve nav gumana min de ji xwe ev danûstandin û xwe hemû yanî نەولۆ برەحەتی ئەف دانوستاندن wê herê serî ne برەحەتی ئەف دانوستاندن wê ser bikevin bêguman gelek zehmetî pêşiyê de hene yanî zehmetînê navxwayî her welatek li hundirê wê de yek yanî hinek zehmetiyê navxwayî ê li hundirê Tirkiye xwe de hinek zehmetiyê navxwayî ê li hundirê Sûriya xwe de hinek zehmetiyê girêdayî wekî dibêje her yek şwal alîkî de yani hebûna wa birengekî rengayan daxwazê wa mesela destwerdanê li rewşa êdî de ya duê leystvanên navdewletî hene yani îro rewş ne tenê wekî dibêje nêzîkbûna du welata em mesele çareser bê me dît yani ji berî Tirkiye hinek welat vegeran têkilî û danûstandinê xwe rejîmê re kir tevlî em bi wek bandor em lê binêrin bandora Tirkiye bêguman hikmê beşek opozîsyonê bingeha wê wê de bi hikmê derîk wek sînorek dirêj navbêna Tirkiye û Sûrî de piştgirtina wê ji grûpên çekdar re bêguman bandora Tirkiye hinekî wê aliyê xwe ser opozîsyonê giştî wê negatîv bê wê negelkî baş bê taybet opozîsyona li hundirê Tirkiye û her wiha ew grûpên çekdar lê jê zêdetir mesela leyzvanê navdewletî hene îro pênc hêzên navdewletî li hundirê Sûriya hene her yek ji wa bercewendîn wayî cida hene ew wê çawa nêzîkî vê meselê bibin a du biryarên navdewletî hene biryara 22 5 û 4 û cîcîkirina vê biryarê gelo li hevkirina rejîma Sûrî û rejîma Tirkiye pevdûr e rewşa Sûrî çareser bê aramî tê li hundirê Sûrî de rehetî çêdibê birêz hewas bandora vê nêzîkbûnê li ser opozisyona Sûriyê te baş amaje pêkir te baş behs kir li ser du xalên dî ser doza Kurdî Rojavayê Kurdistanê herwiha ser bi milyonan penaber û derbider yên di nava Tirkiye û ser sînorê Tirkiye wê çawa bandorê ser van her du xalan bike
گومانم ده باندورا و یعنی و دیسان نگاتیو بیل یعنی سر هر دو خالاجی مثلا پنابرا یک جه اونها امد بینن روزانه وقت بیجت تقریرا دردکەون چه ژرەخستنێن جیواکێ سڤیل چه ژرەخستنێن ناودەوڵەتی چه خەلکێ پەنابەر هەندرێ تورکیە سەدان خەلکێن پەنابەرên سووری تێن vegeraندن û çin deverna nedeverê wa gelo vegera xelkê yek şert û mercên sereke ê biryara 22-4 û avakirina yan dîtina bingehekî aram bê alî li ser esasê xelk vegerin ser mal û milkê xwe vegerin deverê xwe neherin cîkî dî de cî bibin yanî تعدایت وەک dibêje gotina demografî li hundirê wê deverê bikin yan jê xelkek bibe penaber li hundirê kona de li hundirê Sûrî de xwe de dûrî mal û milkê xwe bêguman astangî gelek malbat destê wa û zarokê wa şevdû tê xwe dikirin yanî wek teqarînên rexistinê navdewletî astê dî ê Kurdî de bêguman em dizanin yanî ev rejîm ji xwe nemumkine yani ez dibêjim dîroka vê rejîmê nêzîkbûna wê têkiliya wê pirsa Kurd re diyar e her kesî re û ev rejîm heta îro hê ber yek gavê ber pê nehatiye mesela çareserkirina siyasî yan mesela ihtirafê nebnavê netewa nebnavê ûla nebnavê kesekî li hundirê Sûrî de ji ber wê yekê çi têkilî û nêzîkbûn çêbe bi sedemê xurtbûna vê rejîmê wê bandora wê نيجاتيف ليه از ديسا دفجرم وتبجم يعني نممكن تني فاتي كليا ب ولاتن دي ايرو هنن هندري سوريا ده ب ولات اريكرنا سر بريارا 22-4 نممكن اف نيزيكبون تني جارة سركرني خرابيني يان ببه صدمه ريجيم خربش بري سي روجا بلكي هفديتنك ما بوزارة درفة ألمانيا هین یکیتیا اوروپا آلمانی وک ولات هری خورد وک بیجه آری کاریا آبورید که و گرک پیشروج شریک به مثلا آواکرنا سوری ده هی سه نا رخواهنه بیجه نا سه تشتاره نا شرک لشکری نوره نا مثلا آواکرنه را نا اجراکرنا عقوبات را آواکرنه گریدن مثلا چارەسەرکردنا سیاسی گەلێک چارەسەرکردنا سیاسی نەبێ نەممکنە بله پەیامەتە گەهشت بەڕێز حەواس عەگی دە ئەندامی کۆمیتا پەیوەندیên دیبلۆماسی و دەرڤە di ئەنیا ئاشتی و ئازادiyê de gelek spas li ser beşdar bûne te.